I'm mobbing with the DRE. السلام علیکم ماما۔ السلام۔ ہاں، چکو چون دیگ ئے؟ چکو 30 روپیہ پائے۔ اللہ من ماما رمضان ءِ ماہ ءَ 30 روپیہ پائے۔ سلام علیکم مجید جان۔ وعلیکم سلام۔ خیر ہے مرچی مجید تو منی میتگا؟ اتکو یار چک فروٹ زیرا چکانی واسطہ دبوج کننتے۔ تو مارا یار شرمندہ کو، منی میتگا اتکگے پدا فروٹ گرگے، اے وا منی لوگ ہے، تئی دبوج مرچی منی سرے۔ یار رفیق جان تو تکلیف دیگ نہ لوٹا میں۔ یار وہ تکلیف نہیں، ترا خبرے تئی بابی چنچو گند گسڑ گرا دی۔ دوشی بھی سوزوکی پر کلی فروٹ چاٹ ما ڈنا دور داتا۔ سوزوکی پر فروٹ چاٹ ڈنا دور داتا؟ اللہ پاک ترا گیشتر بجا رفیق۔ نہیں برے خراب۔ اوہو، مرچی بھی تئی بابی اسٹرابری، آئس کریم، کٹاک، تیزاگ، انگور، انار، چے چے ایر۔ برے ور۔ یہ تو اکا محنت کنے گڑا برے۔ آؤ نا منی میتگا اتکے من ترا نیلا من ترا گوشن۔ تو بلی میں مہمان ہے، تو ہر کسا گندے بس بیا اے گر آ گر۔ ادا اتکگے دبوجا منی کرا بیا۔ تو جان مفت من ترا تکلیف دا۔ نا، نا، مجید جان، تئی وتی لوگ ہے۔ لوگ منیگے بلے من ترا مفت تکلیف۔ اے نا، نا، تکلیف پہ چی ہبرے؟ تئی وتی لوگ ہے۔ لوگ منی وتی گے بلے من ترا تکلیف کو نا مرچی۔ بلکہ ماشا ہر روز دبوجا منی کرا بیا۔ تئی نشارہ میں گوشتے کم اپنن۔ چے ضرورت ہے تو اکا بنینے؟ انی بچا چکا تام تئی دیما ایر بی۔ تو وت پریشان بے کہ من رفیق لوگا اتکگاں یا جنتا نشتگاں۔ ما تو گوشاں تو کمو لوگا بھی بر، تیلی بیارتے تو لوگا بھی ببرتے۔ پیسرا گوشتے ما تیلی آرتگا۔ بس تئی رومال تو کمو ما کنا، شام بھی بر سرے۔ پڈو! او پڈو! پڈو کنی بچکے نا، ہمیں یکیں بچکے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اما اشی کٹگ نے۔ اما اشی کٹگ نے؟ انا۔ صد بار تئی ماتا ما گوشتا، اگر چیزے کم بی منا بگوش۔ ما گرا کائے منی بازار بیتگا۔ نی مہمان اتکا نشتا شما، میں چم جال کتا۔ مجید تئی کرا کلے پنجئی بی؟ یا۔ کار ہے منا کلے پنجئی۔ ہاں برو، جلدی کٹک بگر بیا۔ جلدی بیا۔ آ بھی ٹیم اتا مجید۔ بلے مجید کسانی ءَ بھی تئی گوشت چو لک بیتگا، انی مزن ءَ بھی تئی گوشت چو لک کچی آ۔ کسان بھی تو گوشت لک بیتگا، انی مزن ءَ دیم کسان گئے۔ کئے؟ اے منی وسرکیں، من ترا نگوشاں، منی وسرکیں سرا بروبر نے۔ خوش نصیب ہے گڑا۔ مانگو گرک بی۔ دلے ولے ایشی مارا داتا۔ ایشی گڑا بند رفیق جان۔ چو کلا یل مدے۔ مردمے گوکے نے۔ اما اشی کٹگ دے لسی نے۔ لسی بھی دے؟ شا دردے تئی ماتا گرا۔ دبوجا بعد تئی ماتا ما انچو بجنا نا، انچو بجنا نا۔ من چیئے ساری نہ گوشی۔ مہمانے کئے بس من شما شرمندہ کنے تا۔ لسی نے۔ مجید ترا کلے پیسہ گوں پنجئی۔ پتے۔ رفیق جان کجا یار لوٹائینے بانگے ٹیم ہے وہ۔ بنینگے، بنینگے۔ چے بنینگے، ایک ٹیم لگ گئے۔ علم بھی گرا دگے تئی نشار، گوشت بوڑ بھی گرا دگے، کسٹر بھی بنینگے، بازیں چیزیں بنینگے، پمشکا ٹیم لگی۔ اشی گندگے تو۔ گندگے۔ ارے۔ اے زامات حال ہے۔ میں مدام ہمیں حال ہے۔ شپ روچ ہمشی شاما تو لگتا ور۔ تو وتی حال وطن چا؟ انگا شمے نشار گوشی، تو زار ورے منی براتے سرا۔ من زار ورا؟ مجید تو گندگے من زار ورا شی سرا؟ شی ہمارا کشتیر کو۔ شی منا سوکے دلا داتا تو شی پریشان پریشان۔ شٹین دا چی؟ دوشی شو کتگی دوشی، من ترا چی بگوشاں؟ ترماشے تو کا پاتے ما کتا۔ رفیق جان دبوج کدی کایا؟ شی منی پسنی ٹونگ کتا ہوا یارا۔ تو پورا دبوج نیستا مجید۔ تو جی اشار بعد وارنے گئے، ترا بھی ختم بھی گڑا دبوج دے دے۔ کاری دبوج ترا خبرے اکیلا تئی نشاریں درو چیزاں وت بنینگے۔ کدگینے اکیلا نشارے، اکیلا نشار تو بیارے۔ اشی، اشی، اشی۔ بس دسترکان ات۔ دسترکان ہو رہے۔ دبوج بھی کہے۔ پڈک! جلدی دبوجا بیار نا۔ ادا میں روت آواز ہے، کر کر رہے چیرے مارا وا۔ گے، تی شمے وسر کے یہ مورا ہوا۔ اللہ منا معاف کا رب پاک، منی وسر کا گرک و گار بکا۔ منی کل زیبی ہمیشی بانگ داتا گڑا ما دب بوتکگے۔ تو چون شے بانگ دب بوتکا؟ تو پورا جاؤ چتگے وہ ترا کمو برداشت نے۔ رو توازیاں شدا تنا گپتا۔ وہ تو روچک مدار دینا برداشت نبی۔ انچو ما سمجھتا، شے برے آ کمرے واپینے۔ ما کو بلکہ بانگے۔ چو بانگے ما نشتگو ما بھی تو روچگو دیگو نا۔ تو اڑا کئی کشتا شروع ہے۔ گھر خدا بکا ترا۔ ابا بانگے۔ بانگے۔ ما بھی وراں۔ ور گرک بھی۔ پڈوک مرچی مزہ ات۔ ہاں ابا، باز مزہ ات۔ مرچی جان تو نہ ورگ ءَ چیا؟ تو سست ئے، لج کنگ ءَ بلکیں۔ چی تو گو؟ ماشا ورنا اے دبوج ما تئی واسطہ ایر کتا۔ ادا چی ہما ورنے؟ اے کٹگے شربتے۔ اے کٹگ بچینتگ تو منی واسطہ؟ یکی تی شمے وسر کی، دومی تی شمے چک کی، سیمی تو شمے توے۔ مجید پنجائی دے کٹگے کے، مجید پنجائی دے لسی کے، مجید پنجائی دے پکوڑا کے۔ تو بزاں تا مردم بے عزت کنگے استا لوٹائے نا تی لوگا۔ بلے تو وت ورگا نہ بیتگے متی۔ چی ورا ما دا تی گورا ورا؟ چیزوا ما گتا، فروٹ ما گتا، لسی ما گتا، پکوڑا ما گتا۔ تو صرف درد لاپ کتا۔ میں چیزے چس کنا سمم دستا کرے تا۔ دیکھ برے ما ترا دیست کہ تو کسی ءَ گوشگا نا کہ برے ما ترا افطاری کنے نا، متی گٹا دبے نا، چچی من ترکینا ترا۔ وسڑے، پدا۔ نشتگے شما تو مردمے ٹگینے کے واسطہ۔ تا بیا ترا افطاری کنے نا، افطاری کنے نا۔ مجید بلے انگا بھی ہستا ور۔ چی ہستا شنا تو ور۔ اے 50 کٹگے، اے 50 لسی ہے اور اے 50 پکوڑا ہے۔ تو بولتا کہ لسی چلے بیتگا۔ یکی ہی تی شونے وسر کدی۔ ہر دی پاس۔ کار کپتگ، روچگی بھی دستے گرانا۔ بڈو، وتی ماتا بگو ویکس باما بیار، کہ منی گردنا مش۔ شدا گتا۔ ارے واہ، تئی لاپ قیامت سیر نبی، بار پر لٹا۔